تبلعت ام العار. طبعا اخو الجحش حتملت اخت بلعت هم العار تعالينا نقلت البية، واخت الجحشة بنت الجحشة شو اسمها اخت الجولانية وعد الجولانية. والله ليش حط خواتكم هسه؟ ها تعال مع اخوات الجحشة. طبعا المتكلم والمترجل عهد المايك الازعر القلمان ابن الدولة الشرقية، ضارب زب بنات اخت للحاكم وجايب له حتى الدورية، عرب طيز اخت تالين وعاطيها حتى النابلسية. اتنايش انا واختك يا وعد الجولانية وطعمية حتى البندقية، ادفع زب بطياس خواتكم وخليها تتناوش حتى الروسية. اخوات القحب اخوات المطية اخواتكم وين تقدر لي، وانا اللي يسمون ابن الدولة القلمانية.